هيء اڄ جي تقريب جنهن کي اسان الوداعي تقريب چئون ٿا پيا، مان پنهنجي لفظن ۾ جيڪڏهن چوان ته هيء توهان جي الوداعي پارٽي نه چئجي پر توهان جي ڪاميابيء جي پارٽي چئجي ته ڀلو آ. ڇو ته پنجين ڪلاس ۾ به سڀئي شاگرد اهڙا ڪونه هوندا جيڪي باقاعده محنت ڪري، جيئن ڏسو اڄ اسان مان ڏسان ٿو پيو ته سڀئي شاگرد تيار ٿي آيا آهن، باقاعده تيار ٿي آيا آهن، پر ڏٺو وڃي بيڪ گرائونڊ ۾ ته پيپرن ۾ شايد ايترن سڀني ٻارن تياري نه ڪئي هوندي، ڪجهه ٻار اهڙا هوندا. ٺيڪ آ ته اڄ انهن ٻارن جي ڪاميابي جو ڏينهن آ جيڪي ٻار پيپرن ۾ باقاعده محنت ڪري پڙهي آيا انهن جي ڪاميابي آهي. هي ته هڪڙو سلسلو آ. هي هڪڙو سلسلو آ ترتيب وار چوٿون پڙهيوسين وري پنجين ۾ آياسين پنجون پڙهيوسين وري ڇهين ۾ آياسين اهو هلندو رهندو. ظاهري ڳالهه آ توهان وري اٺين نائين کان پوء وري جڏهن هاء اسڪول مان ويندؤ ته اتان ضرور توهان کي ڇڏڻو پوندو وري ڪاليج ويندؤ ڪاليج ڇڏڻو پوندو يونيورسٽي ۾. تنهن ڪري هي هڪڙو توهان جي ائين سمجهو رستو آ منزل توهان جي اڳتي آ. توهان کي فوڪس اسان جي اسڪول کي نه پر پنهنجي منزل کي رکڻ کپي ته اسان کي ڪرڻو ڇا آهي ٿيڻو ڇا آهي باقي اهو آهي ته هي توهان جو جيڪو رستو آهي انهي ۾ توهان انهي رستي سان ڪيئن ٿا هلو پيا صحيح نموني توهان کي منزل پنهنجي نظر اچي ٿي نٿي هلي اها توهان جي محنت تي ڊپينڊ ٿو ڪري توهان ڪيتري محنت ڪري پنهنجا رستا آسان بڻايو ٿا. اسان جي دعا ته پهريان به توهان سان گڏ هوندي ظاهري ڳالهه آهي استاد هميشه دعا ئي ڏيندو آهي بددعا ته ڪونه ڏيندو پنهنجي ٻارن کي پنهنجي ٻچن کي شاگردن کي. پر دعا سان گڏ پنهنجي محنت لازمي آ. خالي دعا، مان کي ته ياد آ ڪجهه شاگرد چوٿين ۾ اهڙا هوندا ماشاء الله پيپر ڪري پيپر کان پوء ڪجهه آيت هوندي اها مٿان پڙهندا پيا هڪڙي هڪڙي پني تي مون کي ته ياد آ انهي هڪڙي هڪڙي پني تي اها آيت پڙهندا پيا تمام ڀلي ڳالهه اهو هڪڙو عقيدو آ پر ظاهري ڳالهه آ اها آيت يا ڪجهه اهڙو ڪجهه پڙهڻ پنهنجي جڳهه تي آ پر جيتري محنت ڪندو نه توهان کي ان جو ڦل الله سائين هونئن ڏيندو الله ته ڏسي ٿو پيو نه. الله تعالي ڏسڻ وارو آهي، توهان کي پنهنجي محنت جو ڦل هونئن ئي ملندو، سو جيترو ٿي سگهي معنيٰ اڳتي وڌڻ جي ڪوشش ڪيو ۽ اڄڪلهه ته ظاهري ڳالهه آهي ڪامپيٽيشن جو دور جيئن سائين عبدالغفار ڳالهه ڪئي ته ڪامپيٽيشن جو دور آهي هر ڪو چاهي ٿو ته مان اڳتي ٿيان، مان ان کان ڀلو ڏسڻ ۾ اچان، مان هن کان وڌيڪ سٺو ڏسڻ ۾ اچان، پوء پڙهائيء ۾ ڇو نٿا اسان ڪامپيٽيشن ڪيون ته مان هن کان وڌيڪ پڙهان، مان هن کان وڌيڪ هوشيار هجان، ها راڻي ايتري هوشيار ڇو ڀلا، ڪنور هوشيار ڇو آ؟ مان ان کان اڳتي وڃان، سحر ڇو هوشيار آ ڀلا مان ان کان وڌيڪ پڙهي چان ته مان وڌيڪ ٿيان، سو اهو ڪامپيٽيشن توهان جو پڙهائي ۾ هجڻ گهرجي ٺيڪ آ، سو اسان جون دعائون توهان سان گڏ آهن انشاء الله تعالي جاتي به هجو خوش هجو ۽ سدائين محنت ڪندا رهو ۽ يقينن توهان کي پنهنجي پورن پنجن سالن ۾ سڀ جيڪو سسٽم آهي جيڪو پڙهي ويو توهان اهو ياد رهندو ڇو ته توهان به ڏاڍا پيارا شاگرد آهيو ۽ اسان جو اسڪول جيڪو آهي سو ماشاء الله اسڪول سڄي شهر ۾ مشهور آهي توهان کي هميشه ياد رکندو انشاء الله تعالي دعائن ۾ ياد.